دابا تتبان عندكم واحد النقيطة حمراء. إذا pour construire le parallélogramme, la première chose à faire, toujours faire un brouillon. M, N, P, O. Ce n'est pas nécessaire de respecter les distances, mais seulement pour connaître le positionnement du point et tout. NO égale à 4 et MN égale à 4. Alors, je vais vous expliquer comment le parallélogramme. Comment va-t-on construire le parallélogramme? Alors, je vais vous expliquer. Avez-vous une idée? mettre un نرسمو القطر Bon, diagonal oui soit le centre dialogue I par exemple. Soit et le centre dialogue. Donc, la distance est 3 3 oui وهذه 4. 2 3 4. 4 oui ولكن لان الكومبا ديالنا puisqu'on ne peut pas construire une distance 3 cm ou bien 2 cm avec un compas, avec notre compas, un cercle de rayon 2 ou 3. Donc, on va doubler les distances. D'accord? On va doubler les distances. Je vais oui mettre là 4 في la construction ديالك ولكن عندنا حنا في الكالكول ديالنا راه 2 ainsi de suite. وحفصه l'autre حفصه. Monsieur, on va faire deux diagonales du centre I et on va prendre le compas. On Oui. va mesurer 4 cm. Oui, دابا انا جو في دوبلي لا ديستونس بحال راني في الطابلو ديالي في السبوره في القسم جو دوبل لي ديستونس داكوغ. Oui, اذا oui. هنا عندنا ان سيغمون دو كوتي 4 سنتيمتر هنا درت في 8 السبوره. جو فو ان سيغمون دو كوتي اذا هنا لا ديستونس هنا اون لو بوين ام وهنا عندنا لو بوين ان. غنجي غناخذ لو كومبا ديالي غندير ان سيغمون دو كوتي شحال 6. 6, oui. On a doublé l'échelle, on travaille avec une échelle, d'accord? Le point I se trouve sur l'arc du cercle, les sortes, qui fait le point I. De même, on a de 8 jusqu'à 4, il y a la distance 2. Je viens d'obtenir le point I. Ah, ouais, c'est le point I. Le point I est le centre le parallélogramme. Parallélogramme, oui. Ah, ouais, il y a un Oui. Bon, je vais dévier la règle. هاد لا ريغل باش زوينه ماشي بحال لا ريغل اللي عندكم عرفتي ممكن اننا نجبدوها شحال ما بغينا ياك. Oui. غندير هنا شحال الا كانت عندي 3 فوا 3 غندير هنا شحال 9. ماشي 9 3. هنا شحال عندنا 3 وهنا 3 ليشيل ديالنا شنو هو Ah, تنملتيبليو بار 2 ياك. دونك شحال غندير oui. 12. Ah, دو ميم غنجي هنا لاحظوا تحت لو زيرو هنا. هذه فورماسيون لكم حتى في هذا المسطر وهذه الادوات هذو كيفاش تخدموا بهم هنا في البيسي. ها غنجبد هذه هنا 12. شحال قلنا ام ان 6 ام او ام شحال اذا هنا نديرو 8 شفتوها Oui. نحيد لا ريغل ديالي. دابا جو كونتينيو تراسي باش بلي سيغمون من ام حتى N. هادي بوين او
Oh oui. P Et et après, N P. وهنا صوب الباراليلوغرام ديالي. دونك اش بقى ليا الكوداج. هنا شحال عندنا 4 سنتيمتر. هنا عندنا 3 سنتيمتر بلس 3 سنتيمتر Égale دونك à 6. égal à 6. وهنا 4 سنتيمتر باردون 2 سنتيمتر. وهنا 2 سنتيمتر هي 4. هنا البوان او هنا البوان بي. هاد لا ديستونس ايغال هاد لا ديستونس. هاد لا ديستونس ايغال هاد لا ديستونس. ils ont la même longueur. باش نتبع معايا جي Oui. فاسيون باسكو n'a pas besoin. هذا غير باش يعاوننا في لا كونستركسيون. لوجيستيك ديالنا هو هذاك. دونك احنا جاوبنا على لا كيسيون نيميرو 1. Bon, pour la question numéro 2, خبي الادوات ديالي في المقلمه ياك هاكاك. بالنسبه لا كيسيون نيميرو 2 اش تقول؟ Calculer le périmètre du triangle NIM. Calculons le périmètre du triangle NIM. IM. نعطيو une lettre ياك اش نسميوه؟ par exemple, calculons A le périmètre Le triangle du triangle NIM. NIM. IM. Donc, A égale à quoi? شنو البيريمتر ويحفظها؟ A égale à 3 plus 2 plus 4. ولكن بلاتي افون بنتي ما نمشيش Oui. ونجاوب بحال هكا. خاصني نعطيك كيفاش فكرت فيها ملي جاتني ديك 3 و4 سميتو. واش غيجينا بديت نفكروا بحال هكاك؟ Non. دونك NI plus هكا. MI. دونك فاش يكون عندي ان بوليغون اش ندير؟ شنو البيريمتر؟ هو لا سوم دي لونغور دي كوتي كي لونتور ياك. اذا غنطلق من ام ونضرب Oui. ندير واحد لو تور. ندير اون تورني. دونك جو في كونتينيي ياك. دونك اش غيكون عندنا ا ايغال ام Oui. ان بلس Plus NI ان اي بلس plus IM. اي ام ايغال نقدر لو ام ايغال ام ان ايغال كومبيان؟ 4 centimètres. 4 centimètres. خلوني تنبه. واخا ان اي 2 centimètres. 2 سنتيمتر و اي ام 3 centimètres. 3 centimètres. 3 سنتيمتر ايغال شتي حفصات اللي تيجاوبوني. ولي زوطر فينا هما؟ شمس سكتي، لمياء، رجاء، هبه. ايوا جاوبوا انتوما، شاركوا شويه. Je vais vous permettre de participer à la séance. يلا 4 plus 2 شحال؟ Mètre 6. 6 plus 3 9. 9 9 سنتيمتر. centimètres. مزيان صافي متبع معايا. Oui. جاوبنا على كيسيون نيميرو 1. لا كيسيون نيميرو 2 شحال درنا دابا؟ يعني ممكن اننا نكملوا وكان بروبليم. انا مسحت السبوره. ندوزو ليكزارسيس نيميرو 4. 4. ها هو ليكزارسيس نيميرو 4. دائما في نفس الكتاب اللي تخدموا فيه المقرر ديالنا ياك. Construire le parallélogramme x, u, z, y tel que x, u égale à 5 cm, z, u égale à 4 cm et x, u, z égale à 45 degrés.
إذا باش غنبداو دابا باش غنبداو ديما غنبداو باش ان بغويون وحده اكس زد إيكغيك. هنا عندنا 5 سنتيمتر، هنا عندنا 4 سنتيمتر. لونجل اكس يو زد هنا عندنا 45 سنتيمتر. هذا غير برويون ماشي اما لوف. دونك اون فا كومونسي ان شاء الله على بركة الله. Question numéro 1, construire la figure. ده بالنسبة لي ديستانس كاسميتو ماشي مشكل. عندنا قلنا هنا 5 سنتيمتر 5 سنتيمتر ياك. متر غندير بحال هكا. متر وي نصف دائرة. ها هي اون فرونسي سميتها وي حفصة. l'équerre. لا ماشي ليكار. ليكار هو المنقلة، هو مثلث قائم الزاوية ماشي ليكار. سميتها لو رابورتور. داكوغ سميتها لو رابورتور. دونك شحال عندنا هاد لونغل هذا 45 10 20 45 ها هي. دونك غنحيد الرابورتور ديالي باش كنت خدام. انا هزت المسطره عاوتاني غندير بحال هكا ونعبر هنا شحال 4 سنتيمتر. هكا عندنا 45 دوغري. هاد لونغل هذا شحال 45 دوغري. اذا هنا قلنا يو وهنا اكس وهنا عندنا زد. خاصنا ايكغيك باش نكملوا ياك. اذا هنا اللي غيخدموا شنو الاداه باش غنخدموا دابا؟ لا بغويون. لا البغويون راه تيوضح لنا كيفاش غنديروا. دابا اللي باقي خاصنا هنا هو ايكغيك. كيفاش غنديروا لها؟ وي حفصه وحميد. On va utiliser le compas. لو كومبا. برافو بنتي. اذا انا عبر هاد لا ديستونس هادي. Oui, Les la côtés, distance Z de... la règle il y a les côtés opposés. Les côtés opposés ont la même longueur. Donc les propriétés réciproques اللي درنا كما كنت قلت لكم في القسم، كما قلت لكم هنا باردون ماشي في القسم، كما قلت لكم on va les utiliser pour la construction. On a différentes manières pour construire un parallélogramme. D'accord? Donc le point Y qui fait de l'arc هذا. L'arc du cercle du centre Z est de rayon 5. De même, oui, ça. puis on va mesurer la distance ZU. ZU, oui. On va poser le compas sur le point X. Oui. Et on va faire un arc. On va faire pour trouver le point Z. Le point Y. Oui. Et le compas ديالي. Donc, اش بقى لي؟ بقى لي التراساج الفينال. ها هو البوان Y. Donc, j'ai essayé d'être parfait le maximum possible. Y. إذا هنا عندنا شحال؟ Combien on a?
في هذه البلاصه هذه اكس يو شحال عندنا فيها ديستونس 5 سنتيمتر وهنا 4 سنتيمتر. La question suivante, déduire les distances z, y. إذا هاد la distance مع هذه ils ont la même longueur. هاد la distance مع هذه ils ont la même longueur. هاد l'angle مع هذا ils ont la même mesure. وهاد l'angle مع هذا ils sont supplémentaires. ولكن مع هذا ils ont la même mesure. بقات نكتبها 2. يلا شكون يقول لي اش نديرو دابا؟ نعملو نجاوب. يلا شكون يقول لي؟ J'attends vos réponses. Oui, ça, Mohamed. Puisque X, U et Y, Z sont parallèles, alors ils ont la même Puisque mesure. U, Z, Y mesure. est un parallélogramme, on va l'écrire une seule fois. Pourquoi? Parce qu'il y a une répétition. Alors, on a besoin de le résultat. Z, Y égale combien? Z, Y égale X, U X, U. égale 5 cm. Oui. D'accord. X, Y égale Z UZ égale 4 cm. Wow. X, Y, Z. X, Y, Z égale X UZ UZ égale combien? 45 degrés. Ce sont deux angles opposés dans un parallélogramme, donc ils ont la même mesure. D'accord? Oui. U, Z, Y d'accord. égale combien? Lesquels? Allez, U, Z, Y, allez. La voici. Oui, ça? Égale à 45 degrés. Non, ce n'est pas 45 degrés. Va être 135. 135. Comment tu l'as obtenu? Comment la Mettre, voir? U, Z, Y et supplémentaire avec X, U, Z. Donc, égal à 180 Z. degrés moins moins 45. Z. Donc, égal à 180 degrés moins 45 degrés égale 135 degrés. 135. Bravo. Y, X, U égale U, Z, Y égale 135 degrés. D'accord? Oui. On vient Oui. de finir l'exercice. D'accord. On a justifié les réponses. Y a-t-il une question? Omnia? Ça fait? L'exercice. Ça fait؟ يلا Oui. بارك عليكم لان دابا شويه عرفت شويه باش نخدم مع لي غارسون دابا ندوز عند الدراري نخدم معاهم. السلام عليكم.